مزمور کس یعنی کہ زبور سو کی تلاوت کی جائے گی. مزمور لتو دا ہریو لا ادونائی کول ہا ارس لتو ات ادونائی بسمخا بو لفن بر نانا دو کی ادونائی ہو الوہیم ہو اسانو ولو انہو امو وسین مر امتو بو شارف ب تو دا حسرے تے بیت ہلا ہودو لو برکو شمو کی تو ادونائی لو لام حد سو واؤد واؤد امو ناتو.